السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ خیر ہے؟ میں تہاݙا اپݨا میزبان اشرف بلوچ، تاں تساں ݙیہدے پئے ہو YouTube channel A H studio. تے ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو، دوستاں نال شیئر کریے، اپݨی کمنٹ دا اظہار کرو۔ انشاءاللہ ولا ویڈیو ہݨ سٹارٹ کیتے تے ول پئے شروع کریندے ہیں اڄ دی مزیدار ویڈیو۔ دوستو، ماحول چیک کر سڳدے ہو، اڄ تاں نہر ٻہوں تلے تلے، فل تلے پیا، زیادہ مطلب کہ نا اکثر راہ ہے کوئی نہ اُݙے ٹپݨ دا۔ تے تقریباً پاݨی اس تک آندا پیا ہوسی، اس تک، سینے تک ہوسی۔ تے پر او سامݨے اتھاں جگہ ہے پیا، لیکن اتھاں ٻہوں دور ہے پیا، تہاکوں ݙکھالاں ہا، اُݙوں دا ماحول ہی چیک کرو ہا تساں۔ تے انشاءاللہ اے ݙو ترے ݙیہاڑے دے بعد اے انشاءاللہ سک ویسی۔ ولا تہاکوں اُݙے دا ماحول ہی ݙکھلیندے ہیں۔ تے اڄ the video شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں ضرور سبسکرائب۔ اعلان آندا پئے۔ سمجھ نہیں آندا پیا دوستو۔ اعلان ہی ختم تھی ڳئے۔ تقریباً شفیع آہدا پیا۔ اے ہݨ قوم دا میکوں کائنی پتہ، شفیع دا ناں گھندا پیا۔ دوستو، ماحول تساں چیک کر سڳدے ہو، ایندے وچ مچھیاں ٻہوں ہن دوستو۔ اے تقریباً ایویں ہک یا ݙو ݙیہاڑے دے بعد آویسن مچھی پکڑݨ والے وی، او وی تہاکوں ضرور ݙکھلیسوں۔ ہݨ جیڑھا ہے نا گرمیاں ہن، ہݨ کوئی نہیں پکڑیندا۔ او سامݨے ݙیکھو ٹپا مارے ہݨ۔ ساݙا ڄال ہے کوئی نہ، ڄال ہووے ہا نا، اساں پکڑوں ہا ٻہوں۔ تے ہݨ اے گرمیاں دے موسم وچ نا مچھیاں کھاندا کوئی نہیں، گرم ہے نا مچھی۔ تو سیالے کوں زیادہ کھاندے۔ دوستو، تساں ضرور ݙسیسو، اگر تہاکوں مچھی کوئی ضرورت ہے، آ ونڄو اتھاں۔ ساݙا ماحول ہی چیک کیتی ونڄے ہے، ساݙے نال رابطہ کریسو، اتھاں آ کے مچھیاں پکڑویسو، ٻہوں مچھیاں ہن اتھاں۔ ڄال اپݨا چاتی ہو، کنڈی وغیرہ جیڑھا کجھ چاتی ہوندے۔ مچھی یار اتھاں ہن ٻہوں، لیکن ہاڑی اے پاݨی زیادہ ہݨ ہتھ نہیں آندے۔ دوستو، ماحول تساں چیک کر سڳدے وے، ٻہوں اچھا ماحول ہے پیا۔ تے ڄلدے ہیں گھر، کجھ کم وی ہن، او وی کریندے ہیں۔ تے جاسم نظرانی حالی ستا پیا، اس نے لڳدا ایویں پئے۔ اٹھدا لیٹ ہے، یار تہاکوں آکھیا جو ہیویں جاسم نظرانی میکوں کمنٹ کرو، سکول نہیں ویندا پیا، سکول ونڄے۔ تساں تاں کمنٹ ہی کائنی کیتا۔ اے تساں ماحول چیک کرو۔ کݨکیاں بالکل پکیاں ہن۔ یار پتہ نہیں کیوں نہیں آہدے پئے کپݨ دا۔ اتھاں ٻیا تاں ڳالھ ݙساں۔ اتھاں نا مشین لیندن، جیڑھا مشین ہوندا نہیں کݨکی کپݨ والا وݙا، اوہا آن لیسن، او ٹیوب ویل تے پروں۔ او ٹیوب ویل نہیں، ایندے پروں، پرلی پاسوں اتھاں مشین لیسن۔ انشاءاللہ او تہاکوں ضرور ݙکھلیسوں، بہت جلد لڳ ویسی۔ تے کݨکیاں نا سکیندے ہن او جیڑھے، اے ݙیکھو، ہاڑی نہیں ہوندا نا، داݨا کجھ سنہا ہے پیا، تہاکوں ݙکھلا ݙینداں۔ نظردا ہے سکا پئے، لیکن اے ہے ایویں۔ چیک کرو۔ اے نظردا سکا ہے، لیکن اے سکا کوئی نہیں اصل اچ۔ ایکوں کھاؤ نا تو پتہ آپے لڳ ویسی۔ تھوڑے تھوڑے میں پکے کھڑے، زیادہ کوئی نہیں، داݨے پکے کوئی نہیں کھڑے، باقی اے سٹے ہن، اے پیلے تھئے کھڑے۔ تے دوستو، ڄلدے گھر، اُݙے تہاکوں ملدے، ملیندے، جاسم زنگلانی کوں ڄل کے ݙیہدے ہیں۔ ستا پئے، خیر ہیسی، کیا ہیسی۔ کل ساݙا فنی ویڈیو آیا، تساں ݙٹھا ہوسی۔ تاں دوستو، اے اساں بندر تیار کیتے تے ڳئوں واسطے، تساں چیک کر سڳدے ہو کیویں تہاکوں لڳدا پئے، لوکیں دا چیک کر سڳدے ہو، ٻہوں اچھا ہے۔ ݙیکھو، گھاہ پئے، حالی تک ڳئوں اتھاں ٻدھا پئے۔ تے اے پیشن دے ٹائم اتھاں ٻدھیسوں ایکوں۔ اتھاں چھوٹا ڳئوں وی ٻدھیسوں، او کیا آہدن، گابا، تے اتھاں وݙا۔ تو دوستو، جاسم زنگلانی حالی ستا پئے۔ اوئے۔ او ٹھیک ہے۔ ݙینہہ تاں ݙیکھ سئیں۔ اٹھ یار، ویڈیو سٹارٹ، اپݨا ولاگ سٹارٹ کر۔ ایندا اصل نا فیس بک پیج ہے، اوکوں ونڄ کے فالو کریسو، ایندا لنک ڈسکرپشن وچ مل ویسی۔ حالی ݙیکھو ستا پئے۔ اٹھ وے۔ اٹھی، ݙینہہ تاں ݙیکھ۔ تاں دوستو، سارا برسین نا بالکل ختم تھیا کھڑے۔ اوہی تاں ماحول ݙکھلا ݙیندے ہیں ݙوگرا۔ برسین بالکل ختم تھی ڳئے، اوندا موسم ہی کوئی نہیں۔ ونڄ ہاشم، ݙاتری چاتی آ، کاہ کپ۔ چلتی آ۔ اساں نا چھوٹے چھوٹے ٻکریاں دا پالݨ ہونے دے واسطے۔ باقی ݙیکھو سارے دا ختم تھی چکے بس۔ اتھاں وی صرف اتھاں سارا بچا پئے۔ اے چڑیاں تساں چیک کر سڳدے ہو۔ کتنے ٻیٹھے؟ سارے چڑیاں ہن پئے۔ دوستو، اتھاں نا گھاہ کپی نو تھوڑا لیلیاں دے واسطے چھوٹے چھوٹے انڈر ہے۔ میں اتھاں کیمرہ لا ݙینا۔ کیا واسطے؟ او سپیڈ واسطے۔ تے تساں ضرور اینڈ تک ویڈیو یار ݙیکھݨا۔ ساݙا واچ ٹائم ٻہوں کم ہے پیا، واچ ٹائم یار، مہربانی کریسو یار۔ یار توں ہے کیا، تساں پیکج اونویں لویندے وے، ایویں پیکج ضائع تھیندے وے یار۔ ساݙے چینل کوں سبسکرائب کرو بس۔ ہاشم زنگلانی دا ݙیکھ سڳدے وے، اے سامݨے حالی ٹھیک کائنی تھئے، ہݨ ٹھیک تھیندے ودے نے۔ ہاں، ٹھیک آلا ویسے ہݨ ٹھیک تھیندے پئن کجھ کجھ۔ اچھا تے دوستو، اساں گھاہ کر گھدے، میں سپیڈ تے لا ݙتا ہمی، تساں ݙٹھا ہوسی۔ برسین پیا۔ ڄلدے ہیں ہݨ گھر، انہیں کوں ٻدھیندے ہیں۔ او کھوسن سارا بھکھے ٻیٹھے ہن۔ کھیر پیندے ہن، کھیر اتنا کوئی نہیں۔ میں اماں کوں نا، ہاشم پچھوں پچھوں آندا پئے۔ دوستو، کݨکیاں بالکل آئے پئن۔ ہاشم، کپیسیں کݨکیاں؟ اللہ۔ کݨکیاں نہیں میں کپیندا۔ کیوں نہیں میں کپیندا؟ یار، کافی لوگ کی کمنٹ کیتی پئن کہ تساں فجر دا گھن کڑی سکپ نہیں کرݨا ویڈیو کوں، شام تک تساں بھرݨے پیا۔ جناب، ساݙا نا، اساں ہک ویڈیو ہݨ جیڑھے بݨیندا پیاں، اے 2 وڄے اپلوڈ تھی ویسی، 1 وڄے یا 2 وڄے ایویں اپلوڈ تھی ویسی۔ اساں نا ویڈیو ہک بݨیندے ہیں۔ اگر تساݙا شوق ہے تو انشاءاللہ تہاݙا شوق ہی پورا کریسوں۔ او تہاکوں وی بݨا ݙیسوں شام تک انشاءاللہ۔ ہک ٻیا ویڈیو پچھے بݨاوݨا پوسی ݙینہہ دا۔ اے جیڑھا اڄ میں بݨیندا پیا، اے کل کوں پوسٹ تھیسی۔ ایویں کرݨا پوسی جیویں ویلا منڈا بݨائی پئے۔ انشاءاللہ تہاکوں شام دا ہی ماحول ݙکھلیندے، ساݙے پاسوں شام دا ماحول کیویں ہے پیا، کیا سسٹم حال ہے، سارا کجھ تہاکوں ݙکھلیندے ہیں۔ تے انشاءاللہ ولا کل دی ویڈیو نال تہاکوں ݙکھلیساں میں۔ اڄ تاں ویسے ٹائم کائنی پیا۔ اݙو دا تساں کمنٹ کر ݙسو، اݙو دا ماحول تہاکوں چنڳا لڳدے یا کائنا؟ اݙو تہاکوں ماحول ݙکھلاؤں یا کائنا؟ انشاءاللہ نہر سک ونڄے بالکل، اتھاں ہی اساں ہک فنی ویڈیو ضرور بݨیسوں۔ تساں سوچدے پئے ایں کریندے، ایویں کیوں کریندا پئے؟ میݙا زبان پکا پئے۔ تے میں ڈاکٹر دو ویساں تے اتھائیں کریندے ویڈیو دا اینڈ۔ امید ہے کہ تہاکوں ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ انشاءاللہ ولا ملسوں کل دی ویڈیو نال، تب تک کے لیے اللہ سوہݨے دے حوالے، اللہ حافظ۔